دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ سفر کریندے پئے واپسی دا، تے نال نال تہاکوں راجدھانی دی کہانی وی ݙسیندے ہیں۔ میݙے نال نال رہو تے تہاکوں کہانی ݙسیندے ہیں تے ڄلدے ہیں واپسی دو۔ واپسی دا سفر ہے دوستو۔ اڄ اسلام آباد دے وچ خبراں جیڑھیاں ہن، اہم خبراں جیڑھیاں اڄ میڈیا دے اتے زیر بحث ہن، زیر موضوع ہن، او تمام خبراں میں تہاݙے نال ایویں سانجھا کرینداں۔ بہت ساریاں خبراں ہن جیڑھیاں سیاسی محاذ تے پہلے ڳالھ کریجے تاں ظاہر ہے مائنس ون دیاں ڳالھیں چلدیاں کھڑن۔ عمران خان صاحب دے کیسز ہن، مذاکرات ہے، اے سارے قصے جیڑھے ہن نال نال پئے چلدن۔ اڄ وزیر اعظم صاحب نے فرمایا جو نواز شریف کوں وی سیاست توں مائنس کرݨ دیاں سازشاں کیتیاں ویندیاں رہ ڳئن۔ نواز شریف ہمیشہ اصولاں دی سیاست کریندے ہوئے عوامی فلاح کوں ترجیح ݙتی ہے، جیلیں کوں قبول کیتے، جیلیں اچ رہ ڳئن۔ نواز شریف ہمیشہ ملکی معیشت تے ملکی سلامتی کوں پارٹی تے ترجیح ݙیندے رہ ڳئن۔ پاکستان کوں دیوالیہ ہووݨ توں بچاوݨ دے کیتے سیاست دی قربانی ݙتی ہے۔ اے سی شہباز شریف صاحب نے نواز شریف دے متعلق گفتگو فرمائی ہے۔ تے نال نال اڄ بانی پی ٹی I دے جیڑھے کیس ہن عمران خان صاحب دے، بطور وزیر اعظم جیڑھے انہاں کوں تحفے ملے ہن، توشہ خانہ 2 کیس، اڄ اوندی سماعت وی تھئی ہے۔ اڄ عمران خان صاحب کوں ملݨ والے 108 تحائف دی فہرست عدالت وچ پیش کر ݙتی ڳئی ہے۔ عمران خان صاحب تے بشریٰ بی بی دے خلاف توشہ خانہ 2 کیس دے وچ اڄ اڈیالہ جیل وچ سماعت تھئی ہے تے کیبنٹ ڈویژن دے سیکشن افسر اپݨا بیان قلمبند کرائے۔ گواہ 100 صفحات تے مشتمل ریکارڈ we پیش کیتے تے کیس دی مزید سماعت جیڑھا ہے 2 جنوری تک ملتوی کیتی ڳئی ہے۔ اے سی توشہ خانہ 2 کیس the حال حویلہ۔ میں سفر سدھا کر رہا ہوں۔ تے اڄ وفاقی وزراء نے وی گفتگو کیتی ہے میڈیا نال، مختلف فورم تے، مختلف تقاریب دے وچ۔ خالد مقبول صدیقی صاحب I T دے وزیر ہن تے تعلیم دے وزیر ہن وفاق اچ، انہاں جو آکھے کہ اڄ تک کوئی وی مائنس نہیں تھی سکیا ملکی سیاست دے وچ۔ سیاسی جماعتیں دے درمیان ڳالھ مہاڑ دی ضرورت ہے۔ ڳالھ مہاڑ شروع نہ کیتی ڳئی تاں ٻہوں ساری دیر تھی ویسی۔ مذاکرات دے علاوہ کوئی رستہ کوئی نہیں۔ پاکستان دے مستقبل کوں سامݨے رکھ کے فیصلے کرݨے پوسن تے مذاکرات کرݨے پوسن۔ اڄ چیئرمین سینیٹ سید یوسف رضا گیلانی وی لاہور اچ ہن تے انہاں نے اڄ چیمبر آف کامرس دی ہک تقریب وچ شرکت کیتی۔ انہاں آکھیے جو سیاسی استحکام دے بغیر معاشی استحکام بالکل نہیں آ سکدا۔ میثاق جمہوریت دے بعد حکومتاں جیڑھیاں ہن چنڳے انداز دے وچ اپݨے مدت پوری کریندیاں رہ ڳئن۔ اے مزاج نہیں ہووݨا چاہیدا جو میں ہاں تاں سب ٹھیک ہے، میں کوئے نہیں تاں ملک دی وی ضرورت کوئے نہیں۔ سیاسی عدم استحکام دی وجہ توں کاروباری افراد متاثر تھیندن۔ تاجریں دے مسائل حل کرݨ کیتے کردار ادا کرݨا پوسی۔ اے ڳالھ کیتی ہے یوسف رضا گیلانی صاحب نے۔ تے نال نال اڄ مریم نواز نے وی ہک بیان جاری کیتے۔ انہاں نے آکھیے جو مریم نواز نے کیا ثابت کیتے؟ اے بیان وزیر اطلاعات پنجاب نے اڄ ہک میڈیا نال گفتگو کیتی ہے۔ ظاہر ہے انہاں دی گفتگو جیڑھی ہے او وزیر اعلیٰ پنجاب دا بیان ہی تصور کیتا ویسی۔ پنجاب دی وزیر اطلاعات آکھیے جو ملکی معیشت بہتری تے ویندی پئی ہے۔ خسارے دا شکار اکاؤنٹ جیڑھا ہے او ہݨ سرپلس ہے۔ پنجاب دے عوام احتجاج تے دھرنے دے سیاست کوں مسترد کیتے ہمیشہ۔ خیبر پختونخوا حکومت دی کارکردگی سب دے سامݨے ہے۔ کرم دے حالات جیڑھے ہن بالکل ٹھیک تھیوݨ دا ناں نہیں پئے گھندے۔ پارا چنار دے روڈ بند ہن، انہیں کوں کھلواوݨ وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور دی ذمہ داری ہے تے او اپݨی ذمہ داری پوری نہیں پئے کریندے۔ ایویں سمجھو پنجاب دی وزیر اعلیٰ دی طرفوں اے ہک بیان ہا وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور دے کیتے۔ اڄ ہک ٻی خبر، بلوچستان دی راجدھانی دے وچ ہی اتھاں ڈاکٹر احتجاج پئے کریندے ہن تے اڄ ہائی کورٹ نے حکم ݙتے، بلوچستان ہائی کورٹ نے، کہ ڈاکٹریں دا احتجاج جیڑھا ہے ختم کرایا ونڄے تے شام تائیں ڈاکٹر احتجاج ختم نہ کرن تاں انہاں کوں بے شک گرفتار کر گھدا ونڄے، کیوں جو ڈاکٹریں دا کم حکومتی امور اچ مداخلت کرݨ کائنی، عوام دی خدمت کرݨ ہے۔ عدالت نے بلوچستان حکومت کوں ہدایت وی کیتی ہے کہ ڈاکٹریں کوں سہولیات فراہم کیتیاں ونڄن، ڈاکٹر کوں انہاں دے متعلقہ پوسٹنگ انہاں دے اسٹیشن تے کیتی ونڄے تے نال عدم فراہمی دے خلاف درخواست دی سماعت وچ عدالت آکھیے جو ڈاکٹر اپݨی ڈیوٹی کرن، مالی تے پالیسی معاملات دا عدالت نال کوئی تعلق کائنی۔ اے معاملات حکومت دے ہن، گورننس دے ہن، گورننس کرݨ حکومت دا کم ہے، عدالت دا کم کوئی نہیں۔ تے عدالت انہاں امور دے وچ مداخلت وی نہیں کر سڳدی۔ قانونی طور تے جیڑھا ڈاکٹراں دا حق بݨدے، امید ہے حکومت انہاں کوں انہاں دا اے حق ضرور ݙیسی۔ اے سی بلوچستان دے وچ جیڑھا احتجاج جاری آ، اے اوندی ڳالھ ہئی۔ تے ہک ٻی خبر جیڑھی ہے، کل چھیکڑی ݙیہاڑ ہے سال دا، نواں سال آوݨ والا ہے، تے اے خبر وی ہک آندی پئی ہے راجدھانی دے وچوں کہ نویں سال دے وچ پٹرول سستا تے ڈیزل مہانگا تھیوݨ دی توقع ہے، امکان ہے۔ پٹرول دی قیمت اچ 2 روپے فی لیٹر تے ہائی سپیڈ ڈیزل دی قیمت اچ 3 روپے 62 پیسے اضافے دا امکان ظاہر کیتا ویندا پئے۔ قیمتیں دا اطلاق 1 جنوری توں تھیسی تے اے قیمتاں اڳلے 15 ݙینہہ تک نافذ العمل رہ ویسن۔ ایں توں علاوہ بہت ساریاں ویسے خبراں ہن ملک دے وچ، خاص طور تے کرم دے جیڑھے حالات ہن، او خراب ہن۔ انہیں حالات خراب دی وجہ توں کراچی دے وچ مختلف جاہیں دے اتے مجلس وحدت المسلمین دی طرفوں دھرنے ݙتے ڳئے ہن، جیندی وجہ توں شہریاں کوں مشکلات دا سامݨا ہے۔ تے اڄ جیڑھا ہے مشیر اطلاعات خیبر پختونخوا ہک نویشت سݨائی ہے میڈیا ٹاک they وچ۔ بیرسٹر سیف آکھیے جو کرم دے معاہدے تے امید ہے کل دستخط تھی ویسن۔ ݙوہیں فریقین جنگ بندی تے راضی تھی چکن تے او ایں ویلے تک جنگ بندی دے اصولیں دی، معاہدے دی او پاسداری وی کریندے پئن۔ کرم دے معاملے کوں انہاں آکھیے جو مستقل طور تے حل کریندے پئے ہیں۔ ہک فریق اسلحہ جمع کراوݨ تے اتفاق کر گھدے، ݙوجھے فریق دے طرفوں وقت منگیا ڳئے۔ فریقین دی طرفوں اسلحہ سرنڈر تھیسی، اسلحہ جمع کرایا ویسی تاں رستہ وی کھول ݙتا ویسی۔ کرم دے وچ جیڑھے معاملات ہن، اے پچھلے کوئی 3 مہینے توں خراب ہن۔ صورتحال اتھاں انتہائی مخدوش ہے۔ لوگیں کنے کھاوݨ پیوݨ دا سامان مک چکے، ادویات ختم تھی چکن۔ سندھ حکومت، پنجاب حکومت، وفاقی حکومت تے خیبر پختونخوا حکومت ہیلی کاپٹر دے ذریعے تے جیڑھے ݙوجھے خیراتی ادارے ہن، ایدھی تے باقی کجھ این جی اوز ہن، او فضائی رستے دے ذریعے اتھاں خوراک تے ادویات پہنچاوݨ دی کوشش کریندے پئن۔ تے زمینی راستہ اتھاں بند ہے۔ اتھاں جیڑھا ہک رہائش ہا، کجھ مسافریں کوں ماریا ڳیا ہا۔ ول او کلیش پہلے ہک فرقہ وارانہ رخ اختیار کریندا پیا تے ول ہݨ قبائلی رخ اختیار کر چکے۔ تے حکومت جیڑھی ہے فی الحال ایں معاملے دے اتے کامیاب نہیں تھی سڳی۔ ݙیکھو کامیاب کل تک تھیندی ہے نہیں تھیندی ہے، دعویٰ تاں کر ݙتے، کل پتہ لڳسی کرم دا کیا بݨدے۔ باقی وی راجدھانی دے جیڑھا خبراں ہن کل ݙسیسوں۔ کل تک میکوں اجازت ݙیو۔ ویندے ویندے تہاکوں درخواست کیتی ویساں، میرا اے ولاگ شیئر لازمی کیتا کرو، کمنٹ وی کیتا کرو۔ تے نال کوئی صلاح ݙیوݨی ہے، او صلاح وی ݙے سڳدے ہو۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے شیئر کر ݙیو، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں کمنٹ کر گھنو، لائک چا کرو۔ اگر تساں میرا ولاگ ایکس تے یعنی ٹویٹر تے سݨدے ٻیٹھے ہو تو ٹویٹر تے وی آپشن موجود ہے، اتھاں وی تساں ایکوں لائک we کر سڳدے ہو، ری پوسٹ وی کر سڳدے ہو، کمنٹ کر کے وی پوسٹ کیتا ونڄ سڳدے ہو۔ کل ول ملسوں، کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔